ኣብ ክብርታት ናይ ሓድነትና ዘሎ ጠንቅታት ምፍላይ እቶም ጠንቅታት ናይ ሓድነትና ምስ ፈለና እንደገና ንምንታይ እዮም ከምኡ ኮይኖም ዝብል እውን መበገሲ ብምግባር ኣብቲ መዋፅኦ መንገድታት እውን ክነውግዐሎም ኢና ማለት እዩ። ናይ ሓድነት ሓደጋ ኣይኮነን ምስ ሓስካዮስ ንናይ ምን ረብሓ ኢኻ ተተግብሮ ከመይ ከ ኢኻ ተተግብሮ ናይ ህዝብታት ናፅነት ናይ እምነት ናፅነት ናይ ቁጠባዊ ናፅነት ናይ ባህላዊ ናፅነት ትሕልወሉ ዶ ዘይትሕልወሉን እዩ? ሰብኣውን ዲሞክራሲያዊ መሰላት ህዝብታት ተኽብረሉ ዶ ይተኽብረሉን እዩ? ተዋና ጉዳይ እምበር እከለ ዶ እከለ ስልጣን ሓዘ ወይስ እከለ ኣይኮነን ናይ ሓድነት ኣፈላላይ ክኸውን ዝኽእል እሞ በዚ መንገዲ እዚዩ እቶም ናይ ሓድነት ጠንቅን በተንትን ክኾኑ ዝኽእሉ ናይ ዓርሰ ምምሕዳር መሰል ናይ መሬት ሕቶ ናይ ሰብኣውን ዲሞክራሲያውን መሰላት ምኽባርን ዘይምኽባርን ናይ እምነታት ማዕርነት ምሕላውን ዘይምሕላውን ናይ ዝተታሕዙ ዜጋታት መሰል ሰብኣዊ መሰል ምኽባርን ዘይምኽባርን ብጠቕላላ ናይ ሰናይ ምምሕዳር ጉድለት ናይ ሓድነትና ጠንቂ ዝኾኑ እዚኦም እዮም ብዋናነት። ካብኡ ግን ሓድነትካ ንምሕላው ውሽጣዊ ኩነታትካ ምርኣይ ድማ ፅቡቅ ነገር እዩ። ሕዚ እቶም ጠንቅታት ናይዚ ሓድነት ዝኾኑ ድማ ዝርግሐኦም ብጣዕሚ ፈጣን እዩ። ዝኾነ ኣጀንዳ ካብ ገለ ዝኾነ ተራ ዝመስል ሰብ ሸው የብል ህዝበይ ኣብኡ የጉርዕ። ይቅርታ ነጥቃል እዚ ኣብዚ ለማቕነስ ሓንቲ ነገር እያ ተኛ ታርስ በቂ ኩሉ ሰብ ብዛዕባ እዩ ዝዛረብ። ኣረ ሓደ እንታይ ኢሉና እንታይ ክገብረሉ ሕዚ እዙ ኢልዋ የዛረበካ ደየለን ተኣኪብካስ ብዛዕባ መፃኢ ኩነታትካ ከይትርኢ ኣብቲ ኣጀንዳ ንሱ ኣሲሩ ከፍተ ኣቢል እኳ ተዓዊት ማለት እዩ። ኩናት ኩለ መዳያዊት ሕጂ ዘኒ ኩናት ኣብዚ ናይ ሓምሻይ ጀነሬሽን ዝበሃል ስቲ ኩናት ንስኩ ኢሉ ተሰራ ናይ ፕሮፓጋንዳ ኣይኮነን ዝኾነ ነገር ይድርበልካ ንስኻኡ ትማጎት መዓልታዊ ስራሕ ካይትሰርሕን ቀፃሊ ራእይካ ኣይተነፅርን ኣብ ሓበራዊ ዝኾነ ኣጀንዳ ኣይትዓስልን ተበቲንካ ማለት እዩ። ነዚዩ ሚድያታት ንቕሓት ናይ ምፍጣር እጃም ኣለዎን። ዝተፈላለዩ ምምሕዳራዊ ውዳበታት ክገብርዎ ዝግባእ ነገር እዩ። ግን ንሱ እንተደኺሙ እውን ናብ ብዙሕ ክፋል ሕብረተሰብ ተበፃሕነት ዘለዎም ኣካላት ኣለውና። ንኣብነት ሃይማኖታዊ ትካላት ኣለውና ኩሎም ዓይነት ሓበሬታ ዘለዎ እዩ ዝከታተል እዩ። እከለ እዚኣ ዘይገበረ ጥራሕት ኣይኮነስ ነፍሲ ወከፍ ሰብ ኣብዛ ጉዳይ እዚኣ እንታይ ገይሩ እዩ ኣነ ተዋና መእሰሪ ትመስለኒ። ስለዚ ኣነተ ሓድነት ኣብ በዓልና ዘሎን በዓልና ክንዕቅቦ ዘለና ብዝያዳ ካብኡ ድማ ገለ ናይ መሪሕነት እጃም ዘለዎም ኣካላት ዓብዪ ስራሕ ክሰርሕሉ ዝግባእ ነገር እዩ ዝወስድ። ሓድነት ዝረአዩ ምሽራፋት ብብዙሕ መዳያቱ ግን ዋጋ የኽፍልና ከም ዘለዉ ግን ንፈልጥ ኢና። ስለዚ ኣብቲ ከም ክብርና ንሪኦ ከም ኣካል ክብርና ዝኾነ ሓድነት ዘጋጥምዎ ዘለዉ ጠንቅታት በብምዕራፉ እቶም ጠንቅታት ካብ ምንታይ እዮም ዝምንጩ ኢልካ ምርኣይ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ምሕረት ጣዕመ ይበሃል ክፍለ ከተማ ሓድነት። ሓድነትና ብምንታይ ኢና ንከፋፍለና ልብል ሓሳብ ህዝቢ ናይ ምድማፅ እዩ። ሓደ ጠንቂ ኮይኑልና ንኒኦ ኣብዚ ኩሉ ከብፅሕና ኣብዚ ዝሕጥቁትኳት ልኒኦ በተለይ ለይ ምድማፅ እዩ። ሓሳብ ህዝቢ ሕብረተሰብካ ልበፅሐሎ ችግር ልበፅሐሎ ፀገማት ምድማፅ ብጣዕሚ ዓብዪ እዩ ነይሩ። ብዝኾነ ኮይኑ ኣነ እንታይ ልብል ሓንቲ ነገርታና መጀመርያ ለውዕዋ ልትፀወየት ብዛዕባ መሬት ምሕደራ ልትብል ዘላ ጠንቂ ምምሕዳር ልምፀት ሰናይ ምምሕዳር ትብል ንኣብነት ክጓዕልኩም ናላብቲ ካሊእ ለመፅየ እሞ እናተሰርሐ እናረአዩ ወረዳ ይኹን ናዞባ ይኹን
ناتري عم حنت خلت جزات سرحت لا تطعو بالقدم مال حاديكم ودنا ودني اللي حقاوي اللي بهالنيرا قن كصنع لكم كصدق لكم طويل بيرات تقريت ناتا جزاء اصنعهم زرزر حليفهم افرس هو تبلنا مالك زل لنا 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 هو كوت موتيو هو كوت موتيو حدنت ولا يهلي حزبنا قناين بفريد اننا اين قتلي احوارنا اين قتلي قيدنا قتلنا اين نموتي لهم وفيرم صدراس هو يعني خذ ودي برخ اري يوم مالت اكاله قد لا يبع الجزء نجر جن عفت تشكر كل عصب بصحك دحار اورا ما عن طيب تخ لبلن انا لا خالي نجر استي زخلو شكر سحلفنا حزبنا من تاي درجه نيو بدحرنا خطاي تفطيرو هميلو خطن حندا هميلو خني حزب هند ممال لا لا سلطان انا ديا تعيه خالي خالي وقعي ولا تنبار تنبار تتات مالتي بقدر ما انا بخي اي دنين عند عورات انقلب لعانه لي مد ماتنا حزب تايكون لو فتحي عميني ا او لو فرديو او سدراس وديو او لله حزب نوارديو انت شجري بصحلو هاي خنا قدل لنا اي بحالي صقم لبصحنا انا ندحلو قع خينا عب تكبر اتي خمد مات يدلي صوي استامو كغنيه رشع ودا خنا غاينا نبل مالتي صوينا تنمص لنا صوي خاص وقي خاص تملي سما بتحس كغبروا لني اول عب تكبر او تعتينيكم حزب شجر حزب ترينيكم تحلفوا لنا انيكم اورا اورا دمص ويانا نا حزبي دمص سلل هنا تحلفوا لنا يغبوك سمي اجبنش بري يبال دمصخلو كبيت مخري كفله كتم حدنت تتنقي حدنت زخنا نازلو افتح يزبل مالت باب خبابينا امونغو حبرت سابينا النبر زبهالون تاي جبرن نرينا هزي تنقي سناي محدار زخونو سبات اللونا نمنتاي سب امسيو غزو خاتي يخلن هانغلو كارانيو خندي غودي خاطري ازي حدنتنا شرشر ازي اتوم حيز كوالا نفتح عند حروسيد كايوم بصباح يتخوصي رايو اتحبرت السب ناتوغا ناتقطقته كغلغلونا يخلن اوزي يلن عبي خفتت اي غلغلن منتاي صباح وصيوم نعاي كنتاي يلوس لزحسب مالتيه ابز فتح زي تاخويني ايو كتتل تغيرلو نتو حما زغبره نتو او ازو عل زلو او ز حدر زلو بناي ما تو حفتنا منطله هيوتنا طفا ازنبر مكتتال ولا ونكو اجام يحل وات حبرت سب ازي حبرت سب ونك سرحل لو يلي امنيه جين كابلع الخوينو كتتل زي غبره اتي قوم غير ز حدر زلو خاني تاخوينو عبي سقمت زي فطر قبو فردو زي يقبل اتحبرت سب ازي يتحدنتنا وين شرشره زلمبر ابز مداي زي وين مسرح مكتتالس اقداس يزبل يغني لي حدنتنا شرشرت نغرات زخن زلو بركت زول يوم بسرو فريت الله سلازي قبو اندحر هاليو حدنت بهال كله يخل سلطان شميان دهرالي حدنت بهال كله يخل وانا قتالينا حزي عركنتن كوبن وجنتن وجنت وجنتنا سلطان دهرالي كل غزي مرئياها وجن خايزخو حدنت مسواعت زبال يرسع سلازي وانا شرشاري خوين النيحزي عاركي عاركي ايو سلطاني سلطاني سلازي انا تريئت اللهو ياو بزح كزدربي كاليو بزح نقرني ايو وشتاوي بولتيكاو خنتاتنا قن حزوون حزوون ايتم عراري بولتيكاو خنتاتنا او حدكا وديقنا اناني قن زير زير حزوون حدنتنا شرشان زخون زلقن وشتاو بحرنا حيزنا ينغد زلنا ولك او التحساس بان ولك او الرأيان زبقه سأيوزو النتي زلن يغني يغني اللي كاب
ድዋ መቐለ እየ መምህር ደበሳይ ተክለሙዝ ዝቕረበልና ሞ ኩላትና ኣብኡ ተደሪኽና እሂን ምሂን ክንበሉ ዝግብኦ ዛዕባ ወቕታዊ ትኽክለኛ እዩ እንታይና ኮይና መፍትሒ ኸ እንታይ እዩ እቲ ናይ ሓድነት ጠንቂ ተጋሩ ናይ ባዕልና ፀጋታት ክብርታት ኣለና ተደጋጊሞም ተገሊፆም እዮም እቶም ክብርታት እቶም ምከኣኣል ናይ ሃይማኖት ማዕርነት ናይ ደቂ ኣንስትዮ ማዕርነት ናይ ምከኣኣል ናይ ሓቢርካ ምስራሕ ናይ ምድግጋፍ ኣብ ሓዘን ኣብ ሓጎስ ብዙሓት ነገራት ምሽጢራብ ምዕቃብ እዚኦም እንታይ ይኾኑ ኣለው ይፍትለኹ ኣለው ይምሕምሑ ኣለው ይምሽምሹ ኣለው ንሕና እውን ንምሽምሹ ኣለና ማለት እዩ ዝኾነ ዘራይ መፅኡ ዘውዱ ክድኸልና ኣብ ልዕልና ቸቸ ዝብሉና ኩነታት ይፍጠረ ኣሎ ማለት እዩ ኣብ ዝፈላለዩና ክንሪኦ ዝግበአና ግን እቶም ፀጋታት ብሕግን ብሃይማኖትን ተኸባቢርካ ኣብ ምኻድ ዝነበረ ብእምነት እውን ተፃሓፉ ኣብ መፅሓፍ ኣብ ቁርኣን ቅዱስ ወይ መፅሓፍ ቅዱስ ዝተቐመጡ ብስርዓት ብሕጊ እውን ዝተቐመጡ ከም ባህሊ ጌርና ሒዝናዮም እነብር ዝነበርና ብዝተፈላለየ መንገዲ እንቲ ሽርሽሩ ንሪኦም ኣለና መን ሽርሽሮም ኣሎ ባዕልና ኩላትና ሕዚ በቢ ዝመሰለና ንዛረብ ኣለና ሕዚ ብዙሓት ነገራት ክነልዕል ንኽእል ኢና ግን ከዓ ኣብቶም ፀጋታት ኣብ ምሽርሻር ባዕልና ኣብ ምትባዕ ባዕልና ኣብ መፍትሒ ግን ንስእኖ እናረኸብናስ ንስእኖ ዘይነበረና ዘይባህልና ዘይፀጋና ሓሶት እናፈብረኽና እናብከኽና ኣብ ውሽጥና ሓድነት ክንስእን በዓልና ኢና ንገብሩ ዘለና እቲ ናይ ግዳም ግዳም እዩ ብግዳም ዝመፅእ ዘሎ ንሕና ባይታ ስለ ዝፈጠርናሉ እዩ ንሕና ባይታ ፈጢርናሉ ነቓዓ ፈጢርናሉ ንዕኡ ከዓ እንተገና እንታይ ንገብሮ ንሕና ሰለስተ ኣርባዕተ ሓሙሽተ ዕፅፍ ጌርና ከዓ ነብኩኾ ናብ ባዕልና ልክዕ ከም ተሸካሚ ሓመኩሽቲ ወይ ሓፋት ሓሙሽቲ ዝዓይነቱ ማለት እዩ ናብ ካልእ ኣይኮናን ክነላጎ ዝኽእል ዋና ፀገም እናይ ባዕልና ውሽጢ ምክንያቱም ባህልና ይዝረገሎ እምነትና ይዝረገሎ ናይ እምነት ናይ ባህሊ ምዝራግ ምሽርሻር እዩ እቲ ናይ ፀጋታት ምሽርሻር ማለት እዩ እቶም ባህሊ ንዓና ክገልፁ ዝኽእሉ ነገራት ንዓና ከም ተጋሩ ክብርታትና ታሪካትና ስርዓት ኣካዳድናና ስርዓት ናይ ሓዘንና ስርዓት ናይ ተሓጓስና ናይ እሂን ምሂን ይበሃል እዚኦም ብምልኦም የለውን ድሓን ደብዕልካ ድሓን ዳሓዲርኩም እዚኣ ንበዓል ዓባይ ፀጋ እዩ ኣላ ድሕዚ ፍለጦ ይቲ ፍለጦ ኣብ መንገዲ ከም ሰብ ከም ትግራዋይ ከም ፍጡር ሰላምታ ሂብካ ትከልከልና እዚኣ ኣብ ርእሲ ዓባይ ቦታ ኣለዋ ብሕልፊ ከዓ ከም ኣመንቲ ሕዚ ኣብ እምነት ንውሰድ ሞ ኣስላማይ ምስ ኣስላማይ ጥራሕ እንተይኮነ ክርስታናይ ምስ ክርስታናይ ጥራሕ እንተይኮነ ዝሓለፉ ኣያታትና ኣብ መንጎ ኣስላማይ ክርስታናይ ከምዚ ፍቅር እስከ መቃብር ዝበሃሉ ዝሓልፉ ኣመንቲ ኣለው ኣዴታት ኣቦታት ብጣዕሚ እታ ተባህለት እታ ስጋ እያ ትፈሊ እምበር እቲ እምነት ሓቢርካ ምዝላእ ኣብ ውሽጢ እቲ ኣስላማይ ካልእ እምነቱ ክሽርሽር ዝኽእል ይፍጠሩ ሽዕን ቤት ይፍጠሩ ኣለው ኣስላማይ ሓድነቱ ኣብ መስጊዱ ከምዚ ዓይነት ምፍጣር ማለት ኣብቲ ክርስትያን ኣብቲ ቤተ ክርስትያን እውን ንሱ እዩ ዝፍጠር ሓደ ኢናያ እተን ቤተ ፀሎታት ብናይ ባዕልና ብእምነት ስርዓት ኣብ ምጥቃም እተዘይኮይኑ ሓደ እዩ ኣብቲ ክርስትያን ኣብ ውሽጡ ዝረግ ዘሎ ዝግበር ዘሎ ንተሰላማ ይፀልዎ ንምንታይ ሓደ ኢናያ ክልተ ኢና እንድሕር ተፈላለዩና ከዓ ድቡዒ ንኸውን ዝኾነ ሓይሊ መፅኡ ከውድ ክድኽ ይኽእል ድሕር ጥራሕ ንግሆ ዝኾነ ኣካል መፅኡ ናንጋለትዕና ክንነብር ምክንያቱም ባህሊ የብልናን እምነት የብልናን ይሽርሽር ክኸውን የብሉን ዝተባሃለ ሓቂ እዩ ልቢልና ክንሪኦ ክንኽእል ኣለና ትዘርግ ዘሎ ትሌባ ወድና እዩ ሓውና እዩ ጓልና እያ ወዲ ሓፍትና እዩ ወዲ ኣኮና እዩ ናይ ባዕልና ውላድ እዩ ትጅግና ከዓ ብኡ ልክዕ ንስ እዩ ስለዚ እዚ ጠሚትና ርኢና ናብ ካልእ ውይ ንብለሉ መንገዲ ኣይኮነን ንናይ ባዕሉ ንናይ ባዕሉ ደርሻ ክልዮ እዩ ካብ መንግስቲ ጀሚሩ ክሳብ ቤተሰብ ክሳዕ ወላዲት ወላዲ ሓው ሓፍቲ ካብቲ ማለት ዝነበረት እዚኣ
تا بتاريك تبص زنورت توم عبالتات توم علماوي مالت ناي جلوباليزيشن ناي وعلو صلوا كلو انديو ناي وعلو صلوا كلو ايو ناي وعلو جن بعلنا ها عينا نغورو ككم امصاصو بتفلال بعلو تا باونتا كنت كنتن اغرنا حالنا هبهلنا نوصنا نرحنا نقيتلزلنا زيوم يوم سلاذ حزي تايم حاسدكو ايو عبليلو زلو زي حاسد زيل نافت اركا سيا ريومنا بو نبركه مخانا ريومنا بو نراغح مخانا ريومنا دحر كلهم صقاتات كا كنغلصوم قرو يصقم دحرت ايازي اب مثالات تتقس انت ازو معدي انت هوين يم كرمت كمص خلو او عرم صميدوم زي حرسو قوع انت مص كله تلاموم زي حفصو ننرقصوم زتاخوسو مالت ام بوم حيدوم زتاخوسو مو زي ام بوم ام بامن فريسو ام بانا انا يبعلنا انا فرصه زلنا مو زي ام بوم ام بامن فريسو هناك قال ام بايكون ام با حيدنا نفخر تخوينا اي تخكلن حزينا يسوقتنا لنا يتقال ان لنا يتقال بصح نغير تحاليف سلا زخونه مالتي لذي زومكم زيوم عينه نغرات كنا معراري نخل تخوينا بعلنا من بيتسل طوط حقفت بيتا زلص ايو قلنا احنا بعلنا اينا حدنتنا كنستمو تنايت مال صقات حز صقاتات حزي لمدي انا وايو نوم عولوم لمدتات الله بحالي اي طفن بحالك طفت خوين سوك طف الله مسجد طفت خوين اماني اسلام اي طف بينا مسجد تغور يبلان بيت كريستيان طفت خوين تا اماني تختال امنه كريستيان كطف الله السن تولي جن كلن بيت صلاتات الله لمدي جن طفاي دحرز وقليو مسانا زي تفطر حزن نو كلهم زلنا لمدتات يوم توم لمدتات خا قلطيفم كطفو زخول يوم بنايب علينا امنتات بحلتات يوم كطفو زي خلو محصا كطفي خل سرق كطفي خل مناتهم لمدي يو لمدي غيرنا نو صمت زلنا سلازي نتوم لمدتات زيوم دفعو كاموخان نحنا نعقب زي ممهران بيت امنتات سترا بيتات منغسنا يوا لنا يوا علينا ققزا ايو حزنا انتخيدنا نامن قول حنولو وين طيقو حاجه زيبلنا نحنا اينا معراريا لذي تنقب علينا اينا مفتاح اب علينا اينا يغني لي شي يغني لي افتناي حدنت تغارزو الكاب قدمو فلالي كل غزي دعانا دغص لاتنا لا تشندوم بر شجر بعلنا ونسفحي نيرو كابتي قروا غزي كرت افتناي قدم ذبلكا ناي تغراي نغستات 190 عن كلتن يوصحي مشاف حزي برغصنيا سند حزو يزارب زلهو غند ما خفت قروا غزي خامنا حاص يوحنس نلعلمو امنا حاص يوحنس تناي دغ ايكونن ناود قت غتيم اوش تناب زنبر حدنت حد يود قلي حد يود قلي لا تفاله حبيرم بترت انه على راسه على لامسهم كي تخصص للتقبر اي زي الفطره 120 قلن عمت تصنحنا اب شجر 120 عمت او قن حدنتنا تنكرو زقص علي نورن والله حط يوحنس تو قتلو خفتو ناتنا حدنت نصلى ابي حيو اي تمليس مطين بهادي مو يغيد نير سلازي كمتو مقربي تاع سند ممهر زقروون مبتت انت فطر قالوا لي لافتي خير قالوا لي تي زرا قبل لذلك كلنا ندقلا شندنا تيكونه اوشتنا الفطر ناي حدنت ناي مرجع متحلف ناي كالي شجرات حدنتنا نعلنا حد خلت تبتن لافتن دحروتك مصني كما الله ولو ناي دقه يتقملنا لذلك كل غزي كنت عينا نغورت مصنعتي كاب دقه لمصه نجر نص خمس شرشرنا امبي قال قال لي ام تزاربتي وي قالتي تزاريو ميم تشكرات كن نايب علينا ايو منقلي تناي سلطان شمي اخوينو دافتناي قدم يزارب زلهو نسو خوينو بتحادل تحاده دريبي خاناي محلاف تكبر زنور اي بتقطم بيلم منفر زقربو زنورو يقرب ينيرو قال لي ام اسيره موزي بيت منغست كف بيلمم قال لي ام سوري لهم بعل قالوا لا دم ما صيام فتحهم كاب سر يسدوهم يرم حدنا هنا تابين حجنا يلا لنا بيننا مالتي اتان احنا بالعلوينه المرحله لنورنا افتو زمن السبون تودقتنا يبعلنا
كمتع أنت وزقلتكو قرأين نقسنا أو قسم ذلكم كزلم بس هذا اللي بيت من قستيكم ميت انتس عن كلتن من قست هذا حلفت يعني رات قرأين سلذي تي أجمعن نزخلو تلاعتنا لبلو وانت حيال انه نايتقارو نهزو تقرأي بمرأي يتو فتنات تحزقت مزلو بس ما طنيع متحزون إحنا قلنا نزي لازم نعيلن نزيون سنيدو بأقوى وزتحزيلن السوم قلنا يسندو وما عايز يومس تاعت تحدي رايت كرة أميل عينتو نامت هاخل جزء شفتاف نا تقرأي خون إن تعسر وهناتو خلوون بتر للحزيل النبح بلتو ترايدو الخدي نبحي بس يوم عقم الله مثل النبهل ثانية وعلنا خفتت تهلو كافد قدر ما تم قدر ما ونولهم لنا إيمتو تزح حلفة تاريكات كن مهر اللي نخلي فزيم بقى واعتمال زي لاقور خم غير كأمن كما قيرو حدق زي برق جزا خازو الأمني حدق زي عنق فكا كالا أي سالسا اللي عنق فكا نبرنا ويت أمن تقرسو ويبوتا تغير مبر كير كارة تؤمنو ولا عنق فكا حد ربر جزا كن مهر لنا حزونا يتمهرنا زلنا تميلي سنعينا تحقق خي توت تشفن هو تبهل ناو حدق تفسستا قوديف نتشكرنا انا هذا قرفك عليه سلازي هذا انا تعذب لا تمفتح كابوزي بتعم حماق زخونه صحفات النيه توقينا كابوز خباب النت ارينا نتو صبق لك على الحزب تقراي انكر الله والعز نبر له حقزنا نور يوم زم صحفات يوم لكم تجمركم اني خبت مرتي عم انت تذكروا الحزب محبره وميديا بتعم مشجر خوين زنيو ناب كباب النت لا اتو لا اول كسبات لا اتو سم عمرار حتى لا تف ندخايو لهفتام عرف قدي في لغنا زمن فتيرنا نينا وعلنا إذا كنا وقرا لنا إذا توقينا نفتح أي حد الناس بالك المصينا ولا أنا تن مدياتها تون إذا بنور إن الناس مدى اللي حسكم نور إذا وزيني أو عدا بصور لا يكون سمة اللام بجبن ون يحتى تيو بهزمنا ون لتسأل أيو سأز عباينا جرزي أن تخيلكم كم ميديا ثم حماقنا نطلب لنا تفعل عليه مثل اللام سب حماقنا جرات لتقرأين لهزو تقرأين ليه تقوم لاقن حاده خوين هان كير لفت مفتح دخلنا أنا ضارب دللا وزي عريت عليه تصريح وقول حدا قايل يا قني اللي شمي ويزر فروين ما كنني بالك فلكة معكوا زوكر خلو بيت صحفات بيت مخري يا أمو بممهر دوسايز قرا صحف تعلم أون هجرة وخناتن حصري لوت أمو قيلونة جزازة متنز قرا لنا تبقى ما جس يوي لوسيدة قندمات منك قلت أجمعنا علنا زرنا يوم تتأجم خلت عين تتأجمين إنا هذا خم تحزي بقرأ أنا قلت أز أنها نايدجن نايوشت أنيو تحزي نهزو تقرأي بودي أوزر لوجن بعوي أكون رئيس قبلنا توشت أو خنا تعتنا أيو أيو تنايوشت أنا زول تتأجم تحده تناي فتح مقداليو حبرة سب أمني تايسن اللوم الله تدقى جامنا هزو حطه تلا علت الله نعوز من اللي سأكل سلا زي ولو وسيد رزق على سب سلا زي ولو ما راح ون سلا زر ليه حبرة سب نعوزي أمني تيسئن اللو اللو أيو سلا زي وزي فتحي أتبقى زال سرح كن سرح يقبلنا الناخن وسدا لنا بزيز ما تأ عند حتى ناي فتحي خونا تات توقعديلو حبرة سب أمني تان ناس أنا اللي خدم على تيو زي سرعة زي تذكر دوق يذكريو ما نمسى سلا زي ناتين نت منفس كحدرجن وانا وحواريتا من تاي خونا تاتخم زلنا نمن تاي وانا وإنفورماشن كوك ركوني وانا وحواريتا تاتكام ميديا تاتنا يدلينا مك على سأنفتوون يلوس لزوسد تهزوي هزو كوا بوتو ينيو مسمر كوا بوتو ينيو نت مسمر كبلاشي بكرا أكاونة تتحساس فاي تقاري زقع زي مرار حقا يقلا بمن بهزوي سلزي ميديا تاتنا لسان هزونا ايان تيلنا معرفة وحواريتا كميدياتنا ندلينا سلزي نايم اللع على صراحة تاتنا أتسأل نتكهلو علوه بمجمريا ندمس أوي يعني كمسجن يدلي بمجمريا كذي كمزي غيرهم زبنا لزي بمراهم أتسأل للو ميبل مالتيو هذا نتكرواي كابت انتي يوم يروك شاو حزي أمن تاي نيرو أمن تاي لنا حزي نتاكسينا ناي سلستش عمت ناي قرميو ناي دا عمت ناي قسوم لا تاكسينا نمتسينا
ትግራይ ኣብ ምንታይ ቦታ ነይራ ሕዚ ኣብ ምንታይ ኩነታት ኣለና ከባቢ ትግራይ ኣብ ምንታይ ነይሩ ሕዚ ኣብ ምንታይ ኩነታት ኣላ ኣብ ግንበር ብዕራይ በፂሕና ኣለና ሕዚ ስለዚ መፍትሒ ቁመጠሉ ተኮይኑ ፖሊሲና እውን ክንፍትሽ ክንክእል ኣለና ኣካይዳና ክንፍትሽ ክንክእል ኣለና ብስሩ ከም ህዝቢ ተይጠፋእናይ ማለት እዩ ስለዚ እዚ ሓድነት ተጋሩ ከመይ ገይሩ ተጠናኺሩ ይኸድ ኣብ ልብል ፅንዓታዊ ብልኾነ ምሁራዊ ብልኾነ ኣካይዳ ተፀኒዑ ክኸይድ ክኽእል ኣለዎ ስሙር ኮይኑ ክቕፅል ተኮይኑ ከምዚ ዓይነት ፓናላት ክቕፅሉ ክኽእሉ ኣለዎም ናብ ህዝቢ ወሪድካ ሽግሩ ክፍተሽ ክኽእል ኣለዎ መፍትሒ እውን ክቕመጠሉ ክኽእል ኣለዎ ከባብያዊነት ይጥቀስ እዩ ካሊእ ይበሃል እዩ ካሊእ እዚኣቶም ንጎኒ ገዲብና እቶም ሓደነትና እንተፅንዕና ተጋሩ ዋላ ሓደ ልንቕንቐና ከምለየለስ ኣመስኪርና ኢና እዩ ታይ ማት ሽግር ኣብ ውሽጥና ብልግበሩ ሕትኽትኽ እዩ ፀላእ እውን ኣትዩ ንጥቀመልና ኣሎ ስለዚ እዚ ክነወግዶ ክንክእል ኣለና እዩ ካሊእ ኣብ መናእሰይ ኣንቶ ተጠቂሱ እዩ ኣብ መናእሰይ ካልኣይ ግንባር ኮይኑ ዘሎ ሕዚ ብባሕር ላሸገርካ ንስዑድ ዓረብ ምኻድ እዩ እዩ ካብኡ ዝሃልቕሎ መንእሰይ መዓልቲ መዓልቲ ሬሳ ዝመፅእሎ ተትርዩ ጉድ እዩ እዚ እውን ኣብ ውሽጢ ዓዲ መፍትሒ ክግበረሉ ክኽእል ኣለዎ ብኩናት ለይሞተ መንእሰይና ብባሕሪ ኣደዳዓሳ ኣብ በረኻታት የመን ኣብ በረኻታት ስዑዲ ይሃልቕ ኣሎ ኣነ ብጭቡጥ ስለ ዝፈልጠ እየ ትማሊ መርድእ ላብ ዝኾነ ከባቢ ከይደ ነይረ ማለት እዩ 3-4 መናእሰይ ብብመዓልቲ መርዲእ እዩ ዝርዳእ ኣሎ ስለዚ እዚ መፍትሒ ክግበረሉ ክኽእል ኣሎ መንእሰይ ልምንታይ እዩ ልፍለስ ኣሎ መፍለሲኡ ምኽንያት ታእዩ ኣብ ችግር ከም ዘለና ግን ድማ መፍትሒ ናይዙ መንገዲ እዚ ዝቋረፀሉ መንገዲ ክፍተሽ ክኽእል ኣለዎ እንድሕር ዘይተደማመ ምዝካ መራሕን ተመራሕን ኮይንካ እንድሕር ዘይተኸባቢርካ እቲ መፍትሒ ኣብ ቦታኡ ክርከበ ይኽእል ኣነ እየ ዝፈልጠልካ እዚ ዓይነት ኣተሓሳስባ እንድሕረልዩ እቲ ህዝቢ እውን ከዳምፀካ ይኽእል ስለዚ ካብዚ ብምምጋስ እቲ ሓድነትና ክሽርሸር ክኢሉ እዩ ስለዚ እንድሕር ዝሓሳብ እዚ መትከል እዚ እንድሕር ተሸርሽሩ መን እዩ ዳ ይወሓስቡ ዝብል ነገር ግን ናይ ባዕለይ ሓደ ሕቶ ኣለኒ መን ይወሓስ ዝወስደሉ ስፒታላትና ጥራሕ ንእየን ዝኒዋ ስፒታል ጥራሕ ንእየን ዝኒዋ ስፒታላትና ጥራሕ ንእየን ዝኒዋ ጓንቲ የለን ፋሻ የለን በየዘርፉ ፋርማሲ ተኸፊቱ መን ይ በዓል ዋናን መን እዩ ዝፈቅደለን ዘለን ፋርማሲ ዝያዘለን ስፒታል መቐለ ከይድካ መሐከመ ይትረክብን ከይድ ካብ ደገ ግዛ ኢኻ ትበሃል ልዕሊ 50-40 ዓመት በረኻ ክርተስ ዝበለ ብተፈላለየ መንገዲ ክሕከም ኢሉ ዝኸዳ ምሕከም ስኢኑ መንገዲ ይልምን ኣሎ ስለዚ በየዓንጎሎ ዝኒዋ ፋርማሲታት ግን ተቋፃፃሪ የብለንን ነዳጅ የለን ይበሃል ኣሎ ፅቡቅ ዝነዳጅ እዚ ይመፅ እዩ እንድሕር ዘልዩ ኮይንዳ ንምንታይ ፍቆሪ በየ ሃይል ኣንዱ ይሽየጥ ኣሎ እዚ ስነስ ናይ ሰናይ ምምሕዳራት ኩሉ ዘካተተ በዓል ሓላፍነት ክወስዶ ዝግቦ ተዝወስድ እዩ ዘሕይሽ ንዞም ከይዲ ዛዚኣቶም መፍትሒ ካብ ላዕሊ ባዕሉ ፀሪኡ ክመፅእ ዘለዎ ንሕና ማ ኣቦታና ኒና ኣፍታ መኸተ ለይትን ቀትርን ደው ኢልና ኣዕዊትና ኢና ለይትን ቀትርን ትማል ተጋርቲ ኮይና ዕዊትና ኣፍታ መኸተ እውን ዕዊትና ኢና ህዝቢ እውን ንዕውትና ዘለና ሓንቲ ንሕናስ ኣብ ዘለናሉ ሴክተር ኮይንና ኢና ንቃለስ ኣብ ዘለናሉ ሴክተር ኮይንና ክንቃለስ ከለና ቃልሲ ዘይመልሶ ነገር የለን
بحاول تفتينو زحالة في هزو تقراي ببوليتيكا كفي اللي تمايتو تقر مفتحيا او يأيي لا يوسدي تانكي نعيشر شرا ملك تخوين النازلو لسدراس وعتبا هيلو يمتس لمن لستقارل تتوهيلو يمتس لمن أساي توهيلو يمتس قنا معلقي وعلي أما علقي وعلي خم تقارلت للتورهان عب تحت المحاورة يزلو ترعان معاتي تتوهدي يزلو تقارلين تخرتت سدراس ودودي قوالي زوفايا كوني تتقام لحزي بلت أن يتقام الله إذا خال حد نتي شرشر من دي خقالسه ببس يكتور زلع كل كو يخقالسه ونحنا إنا نقالسه ما نمسك قالسه إلا عز استات خونا نحنا عم دوت خونا نحنا تقالي سخا زي يفتح نجر سلا زي إله تنك على سحذون بز على سحتنا ولما رحنا زليلنا زي خاتبلنا من الوقت أجمي حيزوم ولو كاودي كاب هزبي هندزي اتاكل تتفق نجر يلاي كلا ابو بوتا اكتاتيا الي وسد قمل التوران نحادنتنا مشرشري من اسينا باغواو كتقم سلازي خاله تغدا لاينا طوعوع عيلو مطيو باغواو كستناغد سلازي خاله سدرس سدراسونا ونقوم لتوران تستا خوينا زم حضرو اكل فتحو خوينا ندحر زي ما حضرو خوينا تاي تقمل لنا انا وكفيله تاي لني هو هانجي وقعلو زحغز خم تغرالتون خم تستاون تستاون يا انا جن لا اي زحغز ما اقر ندحر زي بالله خوينا بحنت ايدي خطق اي خيل طنقو خوينا ناني ازو ايو حزبنا زربش زلو بز ايو منغستي يلن زل زلون فتح بمسانيو قطع ماليس منغستو ونوزي سرحك سرح اللو قونا قوني تصريتو ناكايدة قونا قوني فتحك نقسك خيل اللو السيلة ايز وسد عنا أنا بحال كسرح تامحورا قد اكل البروتكشن كلاستر هي استابل سستينابل قونا اللو ميديا سستينابل بتخطات علي همز مدرخ لافترهم همز عينات مدرخ يقصل بتخكلنا هزوي دمس وخنوز ورئيتون مهاب أحرائي نعم منغستي بسلستك مقابلة ميديا منغستي نهزون منغستي أنا The downfall of أكسوم ناثنا زي مسمع معي أكسوم زي مثل تاريك لينار ناقص ألك خرزقبا ناثنا زي مسمع مع إيو دي الحريت مالسنا We have to know this فكافي زاخم زي internalize نقور أحرزنا يتمالي يوريس قريت متي هذا فروتوتوت راح يخوني limit كاود لعال كين خد صلقات غيرو منها أفلا لاي سجاي رأي تعلم أفلا لاي سجاي سلزم جمرة حوات حوات بعلوم لعلوم قال قول الله كأوس الساعة يخنو بكا همز هم خالو يخنو خالو ما أترف حدوه خالو زي سجاس خالو دهن وقت حيل أندرسان نوري هم غير خا بسأل أسك نفرار جبلنا رازر رؤيته فيدباك بلونا ثم بارتيتات سيل أنا جو أتيون قرلنا تنقرنا تلو حبا يا حمامسي حبا مرحانتو كخوني وليتي جيجو بارتي انا لي متشون لغن لو ملو ما تشجر غير كوسر قدي ولي وسوت اناليسيس تند سرحنا يخلو نا قدم تنكاري دكاماي نا حز تنكاري دكاماي تنبل سلازي تايلو لله منغستسي يونيت كفطر الله لو ما انت اكي خنا كالت فلالي بوتا اكي خنا الله منغست لو بهود سفينت كالت فلالي سو اكيو حبا احمد مرح حمامس سوك نغرو قال الله وي نحبر لول كوسد اطاي لسلاسه لول و تغسي تغرا كي حلف لا تغرا يالو عد كي تورر تغرا يالو ريا ما هذا بقى كل شعل خيناتنا لك حلف لنا لا سلام لو صبغنا ورا صبحي مقيار لين سرح حبره السواد كل شعل قلقل بإيكونوميكس جرافس داونوار بارابولا يبهل لتحت تخدمه لتحت تملس زي حبرة سوحد نتك الطراخ نقر الله أمانة مرحتي عبيت عدي عبيت كن سمع لنا نوري لو النقر تككل خوين الله قدم سوى الله تصالس تقل قل خانير حزك إنهم زنا جاينا دو ريسيلينك وسن وسن خاطر إيه تسرق تقول له قويا قويا تبليوات حز واي وسيد وره وسيد وره يبهل حزي
سلازي لهزو تمسط الله شير نجاور كن خللنا عوائله صحبين عوائله صحيحمام ناخذنا حمام عوائله صحمت كعت ناخذنا مت كعت عوائله لو دست عندنا خلنا شير كن جورلنا أمانة مرحلة لحدنا أنا خر الله من جزت له زي نجار أدرس قبر الله سعنة نايبين البحر نجار أم زي نايبين البحر تقدر قادر فيني أم ذات عينة يساري حدنا تجارون من تأيو حدنا نازي حلو زبل قد ما يصير لازقلا طبعا خلته نجاريان وش تاون دقاون يتو نحدنا من الحلا تدقاوي زبهال سلاتي أمونغونا أثيوم ننبي الناس لذفلالي نايو ولدنا كل جزية لبما سلذخنو بسنك على غيرهم يوم تنقرنا نيرم نايتا قارو تاريخ تاريخ وعريو سلستو عرنا نيرم يودو ولدنا تحادة سليم بتحادة أيه تحادة سعدة يولو تحادة يوم حبيرهم سميرهم ينبرو نيرم أمونغوهم أراوش آتيوهم كبال عمدليو بطن عمدليو كاون تايلو وانتو سليم توعيو نسخاس مسكباب تماساس اللي خايت الرئن أبى أنا ما أتكلم طال الله يترئن وسلم سليم سلازو خانك إذا مخل توعرو تتعدان أي حنجين يري خالو سلازي كابون تفلاي لو برايك خايدو نزم معروقتو وما أنا تخشون اللهم يخم سلا يرئن لي كاهم في اللي يا أي بحد كتب هذا يا أب ما تفالي ويني خايت خمتاس تب هذا زب عاد قبيلة ولع خلت تعرفهم تعدان أيحن نجنا نزق أي حيث أو عمو تايلو تسعدس يري أكله حيث قاس نوري أي مزي نحاس أي رقة كان يره سلذي كأوت فليلو وقومن ديو هو بار أنا عركي بك أن فلالة يبلو حدوك بخم تقص إني أزمت أنا نقص النو نفلالة ده حيث بنت فلالة يوم سلذي نخلت يوم بليعوم أما وداسو سلست يوم تبليعوم بعراي زبال أفي مات هذي نايتكارو تاريخ خمس إيو، ما نحز حد الناس جين نزرع عزيز كونس ناي حالات حتى إيو، هذا زي حابيرنا كم سبات كم حبر السب كم تجري عين نبر كنت فينا قد يوم الخمن، أرض أنا نقد نسا نقد نسموز إيو حدات نفس الشيء دي مليون بس إحنا لنا، أدمي يجين سلاسة عملية كنوز إحنا يرنا أنا يقولوا مهرات، هذي جين طالع لون كنت فينا خير الناس الذي ناي حز حد الناس الملك يعني نجزع مز عزيز كونس ناي حالات حتى سلاز خنا مبرات كلهم مبزيء زلا مريا السمع تأخيو كم بوليسي عدناتنا في نقطة للنازل من تزدان يغني الله تمالي خبيت تورنا تزوجنا حليفوس جونس هاي تفتس إملنا نذل عند حرد عني أنا خوينا وا صح تاي حسالنا هملا الله خان نرقد ولنا حزت واحدة أو كندي صح كم تخرجوا لنا نحسو نجر تمالس هريسنا تاني إحنا عنا لو زغلو عزقت أتينا إلنا جم جمنا يو حلفنا تيلناس لو مخس وإلنا نحرر نخده إلناي هامي تمليسو حفرتنا موسيس توحدت واحد نجوه تمليسنا لوزو لرانا يو خفو جونس هاي راول خونه كينات لين عاتي اللي من جدي في الطير أولفل نحد حدنا واقع للوي مثلا نمو أو تخرتن جبر إلى حسم أمو داتا أنا هم مفتحي كوني للحسو تحدعوي ودكتنا للحسو حزا أنا سويلة هم ولك رديتي ريتوي حزي أمن تأيو كنحبر لجلولو لول حساو لوعلوس نتصر يا خوني نحور أمن تاي خلتا سلستنا قرات كل على خلاين تمالي هذي حاويرنا نيرنا عنتو شير لجورا حساب نيرات تمالس حاويرنا دينا نيرنا بسرو ليفل حتوس خالي حتوي تجارو حاويرو مفلتو ليفل حتوس خالي حتوي لمن تا أيهم حتو لغن وا سأل أموتي بجورا رخ حنيقو خسارة منزيع اللاشن ديو لهالله تاي ما خخت قبر تاي خم مرات منيك كم محورو تاي تحبرو تكالس أما نقر قروم ساعتها مدقجاف محور ديو البهل يخوني محور يخوني البهل خالي لهنا نعلنا صنعة خير كله خالي. so أمرات أسينها كموت لبحية الممتع تجورو خالسي حبرة يغني. حبرة كون الخيل أو قدمي خا نيو إلى خا تحسو إمبال مدفع تجورو قديم خا مكل خال يو حبرة كون الخيل. أو قدمي أنا للو تعلمت إمباتها المدفع هذا لأن حبرة كل ده لي غني لي.
أو حد النت نازل لوس أجمعتين تنقطعت مدفع حد النت زغون نجراتين ده حركة نزوم سجمعت اليوم نمفتح كل الناس قبع حد النت كان تعي كون تعي تاريخ مسيرة تعي مسيرة أو زغون أنا تاريخ خستعون لنا أيوة عبنا سوكف حز بز نايز من سيد زارو نقرب مول سامع بمسألة حساب قمت نزارو ولوز نورنا أجندة نسيتو عنا وداي مبرتقل على لاس أجم عم مفتحن عم انفاتن عايكونا ندخلات غيرنا نيرنا كاو كاميرا تديو خاب زبس حنا قفو نقر ناتل علنا مسألة وزقونو ناي تجارو كبرتات كم زين ورو غيرنا بوادو من روح ما شجر لو هنا يوالو حد يكونون حد خوينا مون يفلتون انت خوينا مون مش انا قميو زيو بتعم قنصل يو تي انت قداي حد خوينهم لو على ودنتهم زخبر له بزح زمان له حد خوينهم امنتهم زسقوا ملو بزح زي الله زي ما لات ميتا بميتي خوان ما لات يكونن كعالم صينا زفلينا سات كن كون اين غلي ازغل عالم زلو محراو صقمات انا ون كلو يوم قدين حزي توانا مجلسي مجلسينا مجلس مننتنا اينا نوست زلنا نبر وصعات فوليات كوينا خنرا يكونن كن قرع لهم زقبانا موالات تاريخ اللويا تجديد كان زعت خاي نجرون كم من بركه كل ليو أقدم كان من بركه هنا ليو تجديد كان زعت خاي خيناتون تنكير كات واجيها نتات دل علامة نتاش عات ما بجزيت زغنة علامة مسلافن مسيافن نسوع على كوز غنة انكاري حتتي زغنة سرعة خبري تاريخه وسرعة خبري حتتي سلازي سويلنا نقول له زحلفنا نجر كنا ناسو عي قبوي لا عيوسدن بتخكل مست زمن زمتنا تحساس واحد لنا مس أخونا تعتنا مسيرة الجبرة فلتت كئلت تغلى لا عتا كلونا قبوي جن كابيز منسو زي فلت نابيكم زغيد أي فلت زي أورشة خطلونا خط كل اللوا تورشة عندليا جن كاب حدا نتوين أو كالي من تانك تنتر اللام تنتر النامبري أو نعان ناد نان دكنا أو ندا ثمرة لسنان دا تلوس ناخن خن نبر خوني يقولون زي رادي نخل نجر ببعدو خن الراوح وجن كبو يكونن زخنا خوينو نتاعنا نتاعيو خافتي زي حالة نورسو عتا نتاعيو قنتيتنا خن روز قبنا نجر نتاعيو مس زمانو سلازي خييد ما ولا صبو تخونون كنغر فنا قالي خسغرنا زغيل مود ما كله كله خفال حرس سوك عسلو زغبو عودتات نتا ايو يلنا كن كنلالي غبو يزغون حدا حدا وان زخونه ناي سرح عودي نخ زخونه خفال حرس سوك طرح خمت غد فغيركا موساد نعبنت ناي بوليتيكا تساتفو نمنا اسي طرح خم زخونه مرحتي من أسيت راح خون خمز اللوم عبيتي كبوليتيك علم كل اللي خمز اللوم زي صارق بزح خستيات من رأي اللي ناينا زي زورو نايسب نايز خون نسب ولك نسب بوقعت بعد ميون بأمناتون ترى حنتي كونس بوقعتون خون جن قبوي نسخن حتى قبوي كل نايز نير نجرنا زي حلف نجر دربينا كم حدش نهيليزم زبهال الله نهيل نهيليزم مالتس كل نجر تدفع ما كم حدش تجمر مالي نسوا يكون نحن كنقتل زلنا حلو صبوا نجرنا بدنا بوقيرنا على ولده بزي مسفرنا اليوم عبيس أجمع خون زقبو سوا سوا زي مقبرنا كاو جنت من إسهي زتقمون زي تقمون بعد الخلايا الدماء صبوا عدل المهاب قبو يخون مالتي إذا مثل نقبر حدا ولده تاتنا اللقاهم عبيين نشتين ما خلا عدمن ندحرد عن إنه على تخابير وتحدا نايت حدا حلفنا نتركب عبد الله نادر نادر زخرة العدل نفتر تحدنا تبؤ نفتر مالتي كاوجن تم سهرة نايت غراي زخنو
تقرأي تسامعي فلتن تقرأي زيو قيلة ملة كم زخوانة خفال علمت شكر كل وانا خيلي قن وانا مقلس إنا نسيكونا أفتوان ناس أقامنا إنا خنا تكور ذل الناس والإمنتي ذل الناس توان ناس أقامنا تأي زنية ودعوز أقامنا خن تأي بسرو بزيك زي زيو حدث قورنا أنز فلالينا نقرأت نايزي من الله أقامل لنا بزيك علي زيو زرع نقرس لزخوانة بوجانا جن زمز سعونة وتعتم جبر حد نتنا نقص على جوزنا بستكمل كحنك أنا من خلينا زبل قالني كازي أتوب تعبنت أفكرت لو على ونت الناس النت يمكن كون لنا من نتنا نعقب لو على ونتنا زين دفر نقول كيهون نحار ناس النت ناون نعقب بزي ولدات نحنس كن كون لنا بزي يوم زتحنس ولده حد النتو هكى وزنبري حد النت معك أبد ما نقص على قول خاص لستك من برس ويلكام أنت عن بعد خطوع ال أي مسلنن نحوار رأي نحوار توجه النت كلونا له أب زلونا ناي محورا ويكونمي أنك بحلاون عود ذاتنا ما عرى مسواة النت كفيلنا ما عرى تتكأ من هنا لهنا تتكن الرجاجس كن كلا لنا إذا ما عرنا تزيو ما عرنا تتكأ من نت ناي منفس رواية هيو نعم حدث تمرنا نذر خون كن سعر كن كلا لنا كاو كده مزنا نذرنا كن عكوا زقبعنا تبعنتن جيننتن ناي جيننت ترجم ببجزي خلاوتي خليه بمسرة تكن أبتا أمن اللو نجار مسوى عملتي جيجنات كالي زراء أول أبتا أمن اللو هاي ما نتاو إمنات كاديو إيكونوميوي بروغرام كاديو حلوة هاجر كاديو مخبار دو كاديو عوزي أم تري أم أنا كدمي هزبي سوى يزيل إلا ما حسكا عمتك الكارجيسكا مسوية تا جيجن النت بحال زيا أبزحوان نيرة أو تقرأي حجر ما بزيادة تتقلب فتحوا النت رتعوا النت كلونا له فتحي حق مسرة قارة نت حق دم ما برتعوا النت مفصل قلت زخون حق تات اللونا نزوم حق تات اليوم معرن هلو ريغا كل سبب كد بحق ما عرب هون من رقاس خلينا بقالن بحق سفر ايوجن تعنتوي زل على زنبر عنتوي فتحاولنا تحقاولنا رتعاولنا نولد ما كلها انا اقول نخبره خونا له كلها انا نخبره انا سيف تحاولنا رتعاولنا محتاج راح انت يكونس نعا عاوز خونا وانت طوي بلده بعليك الحقاولنا اللي خدو الحقاولنا اللي خدين علي ناي مريت ورا نقاوم نيرنا كلها ناوزي انتو يجلص نيرو و بزي حقاو من قد مريت محزون وراي كاوز ملكو تاكل بوانو نزي زي مرامو ناتو دخمت يخون كن بواننت نافتا دخمت توزلخا نسخاو انت مساسال زغونه غير انت فصيمك سلازي بنزب نقاوم ولك كنخبرون يغباناي مريت كورر يقول لنا حرة أنا وني وررني أتا أتا وانا تخون كحق وصاس نمريت حزان يا تكون زلوا عدلي كري يلك أتيها دحر تعدل كان تتبالا شو جن بوانا الناس تقدين يا على خيزخون أنا خبناتي نقول كأي زيو أبنا حق بوتها ونسر سلز نوركو زيو قل زيو سلزي تفتحون نت رعت عون نت حقا عون نت نحنا ون نخورا كلها أنا نخورا يا تكون زلوا زي أدمى نحد الناس نتقامي سلسل غنتيو موز يوبن كالئتن كوم زولو محورا وخورتاتنا سرتاتنا خبيرنا نحرد او حد تمساسال الدليت نحرد عاسيلنا حد الناسنا بأمتن كخبر يزول امنة اللي نغني اللي ممهر دوساي بتعمينا نمسكن بشم كلها خوم زلنا نعدان حنا نقلز مو ناي لما عن ترأسا قدينا مدرخ دي داوليو زدالنا يو او انها لهم وين قدموا عماويل سوانا ونكم وانهم متن بملهم زورا حسابات بمنصرته اجنده ترينايو كاوص يم زبال نغري هونن طرح
تا مدرخ زيئة ني حساب مدرخيات ومحاسبات زل على الندقنا مس مفتيحة مثل زموتو كلهم أخبيرك هذا الرؤية حساباتهم تلعي لهم زلو بملؤهم مالتي حبيرنا إنا نعويو كم تزولكم مدوت ناتكم يو نهي بزي تقرأيو كنت تسخم تمنى يوقخو الندقنا ني حبر زعرخم زل لينا نحنا نسحتو نقر أي خونن مسيخوم نزهوكم منا حساب نولو دا زحلف مرتعوتات كلو زدورة نقر سلزي يولو بتعمينا النمسكن زغط صيل بخالة ترسي قديات كن الرخوينا نحزقن نزنوركم كل نقر أمسكننا خبرتي هابلنا يغنيلنا